سلام تعنا هبلنا كم يتغنيو كوران تملكتنا مدب وراينا تجمير الله لو مدما كابت لومود كاب استوديو وصلنا اب استفلالي كبابتات اديس ابا ويم دما كوريدر لمعات زفطروم صباغتات علال خنقبر فوتينا لنا نمعنتي اب امباسادر باركينا زلنا او خوينا قراصانا خنكايدينا صانحتكم مسانا يكون غاشايون لني غاشاي عرس كلال يليو اب استفلالي زعباتات مسرت غيرنا صانحت خنقبرينا انا في السامو راحتي مدب مراح قاعد احنا مصاخا قاعد احنا صنحهم الرايسكي فلما نتملكتنا نسمعتنا عرس خلال يلي متى مسرح مني غاتبال بطعم صبوق ያው ሽመ ኃይለ ኪሮስ ረዳኢ ወድባል ዲዚ አዲስ አበባ ክፍለ ከተማ ጨርቆስ ክፍለ ከተማ ድና መንግስት ስራሕ ይሰርሕ ኣለኹ خزل هناታት ኣብ ዓድና ከመይ ኻ ትዕዞ ታይ መፍትሕ ክኾን ኢልካ ተሓስብ ናትካ ምልከታ እንታይ እዩ ያቀኒ ያለ ብጣዕሚ መሰረታዊ ሕቶ እዚ ሕቶዚ ዋላ ኳሃም ሃገር ብጣዕሚ ብዙሓት ፀገማት ይሃሉ ብጣዕሚ ብዙሓት ፈተንቲ ሁነታት ይሃሉ ዳም በተለይ ዳ ክልልና ትግራይ ውሪድ ብልና እንድሕል ርእና መሰረታዊ ዝኾነ ሽግር ነው መሰረታዊ ድኾነ ህዝቢ ወፁ ኣብደይ ኣትወሉ ሰዓት ሰርሑ ኣብደይ በልዑሉ ሰዓት መንእሰይ ተራጋግዑ ኣብደይ ነብረሉ ሰዓት ህፃውንቲ በስነ ስርዓት ትምህርቲ ደይ ከታተሉ ሰዓት ነጋዴ በስነ ስርዓት ንግዱ ደይ ሰርሑሉ ሁነታት መራሕቲ ሃይማኖት ተራጋግዖም ሃይማኖታዊ ተልእኾም ድቲ ህዝቢ ደይ ያውፅሕሉ ሁነታት በሓፈሻ እቲ ህዝቢ ሃም ህዝቢ ደይ ነብረሉ ሁነታት ዳአፍ አፍ ሞት ብልና ንገልጾ ንኽእል ድንኦ ሁነታት እነቱ ህዝብና እዚ መልዑል እዩ ኩላትና ከም ንፈልጦ ና ጦርነት 2013 ዓመተ ምህረት እዚ ጦርነት ብመሰረቱ ኩሉ ህዝቢ ትግራይ አንደርስታንድ ገብሮ ድግቦ ብባህሪኡ እቲ ጦርነት ብዙሓት አካላት ተሳተፉሉ ጦርነት ብባህሪኡ እቲ ጦርነት ና ህዝቢ ትግራይ ሕቶ ደይ ኾነ ድልየት ደይ ኾነ ብስሩ ሓስብ ወለ ደይ ጸንሐ ዱቡዳ ዓይነት ብልና ንገልጾ ንኽእል ኢና እዚ ጋጥም ጎቲ ህዝብና ስለዚ እንድሕልና ህዝቢ ትግራይ ሕቶ እንድሕል ደይ ኾነ ንሓረስታይ ትግራይ ሕቶ እንድሕል ደይ ኾነ ና አጠቃላይ ቲና ንጹህ ትግራዋይ ሕቶ እንድሕል ደይ ኾነ ናመንኡ እንድሕብልና እንደገና ናተወሰኑ አካላት ክኾን ማለት እዩ ስለዚ ብትሰዓትሱ ህወሓት ዝበሃል ፓርቲ ጸንሑ ያው ኩላትና ከም ንፈልጦ በሃገር ደረጃ ለ ገዢ ፓርቲ ሆኖ ያሰርሕ ድመፀ ፓርቲው ልዕሊ 17 ዓመት ኢትዮጵያ ዲድ ቁጽጽሩ ሕዙድ ጸንሐ ፓርቲ ህወሓት ዝበሃል ከቤትረ ስልጣኑ ብትልዓለ ቀጥታ ትግራይ ይኸዱ ኩላትና ንፈልጦ ዲ ህዝቢ ደይ ጠቅም ና ህዝቢ ድሌት ደይ ኾነ ና ህዝቢ ሕቶ ደይ ኾነ ቀጥታ እቲ ህዝቢ ዳ ታርጌት ዳ አትወሉ ዳ ጦርነት ዳ አትወሉ ሁነታት ተፈጥሩ ስለዚ ሕዚ ትግራይ ድምንተ ሁነታት ባዕድነት ድብል ግን ፖስት ዋር ولا كان عالم تمكرون دحوسدنا بزحات هاجرات دحري بوست وار داقاطم شجرو اقاطم وان تግራይ مفلقان مناقسين نو حجوت سراحتن نو قتلتن نو زرفيان نو حجوتنا انا ورق حمي غورم حمد بزبز لو كل تግራዋይ يفلطو ስለዚህ በሐፈሻ በትግራይ ድንኦ ኹነታት ና ሕግ አልበኝነት ስርዓት አልበኝነት በተወሰኑ ግሩፕ ቶም ግሩፕ ና ዓለም ዕጡቅ ኃይል ነውም ና ዓለም ፋይናንሻል ሪሶርስ ነውም ና ዓለም ኔትወርክ ነውም ብዙሕ ዓመታት ክሬት ጎሮ መርጾንሑ ወይ ሰንሰል ማለት አዋቅሮ መርጾንሑ በጣም ሓደገኛ ግሩፕ ነውም በጣም ሓደገኛ ቡድን ነውም ሶ ዝ ቡድን ዝ ተጠቅሞም እዚ ኃይል ዝ ተጠቅሞም ኣብ ህዝቢ ትግራይ ተጣውቆም ደም ህዝቢ ትግራይ እናመጠጡ ሃፍቲ ህዝቢ ትግራይ እናመጠጡ ዕድል ወለዶ እናመጠጡ ልነብሩ ለኹነታት ይነት ሕዚ ኹነታት ትግራይ ድኖ ካረንትሊ ሕዚ ድኖ ትግራይ እዚ ድመስል በፋይናንሻል መዳይ እንደኸድና እንደገና ሁላትና ንፈልጦ ካሽ አይሎይ በስነ ስርዓት ዕደጋ አይሎይ መንገዲ በተለይ ሃም ሀገር ዳጋጠመና ነዳጅ ሕጽረት ሁላትና ናስታውሰና በትና ዓለም ኹነታት ዘናው ትግራይ ድኖ ኹነታት እንደገና 10 ዕጽፉና እሱ መብራህቲ መንገዲ ሁሉ መሰረተ ልምዓት ድበሃል ትህዝብ ሓርምዎ ያው ዳጥንቲ ዳት ጸንሐ ዘመነ እኒ ተመለሰሉ ህዝብና በተስፋ ነጋዶ ኾንኩ ወግሐለ ድሕር ነጋዶ ኾንኩ ወግሐለ ድብል ብጣዕሚ ኻቢድ ድበሃል ጸልማት ኹነታት ድኖ ብለበ ይገልጾ ድኽእል ምናልባት ፖለቲካ ትግራይ ከምቲ ትገልጾ ዝነበርካ
ብዙሕ ፀገማት ዘለዎ ኸዚ ኣብ ብዙሕ ቅልውላው ዝርከብ ክልል እዩ ኢልና ክንወስዶ ንኽእል እቲ ህዝቢ ድማ ብኡ ልክዕ ኣብ ብዙሕ መከራ ብዙሕ ስቃይ ዘሎ ህዝቢ እዩ ምናልባት እዚ ፖለቲካ እዚ ናብ ንቡር ናብ ስሩዕ እቲ ማሕበረሰብ ክምለስ ተኮይኑ ሰላሙ ክሕለው ተኮይኑ ወይ ናብ ስሩዕ ሰላም ናብቲ ንቡር ናይ ህዝቢ ምንቅስቃስ ክምለስ እንተኮይኑ እንታይ ክግበር ኣለዎ ብፍላይ እቶም ተፃባእቲ ዝበሃሉ ሓይልታት ፀገሞም ከመይ ክፈትሑ ኣለዎም እቲ ፖለቲካ ከመይ ክዕሪ ይኽእል ኢልካ ናትካ ምልከታኻ እንታይ እዩ ወል እቲ ፀገም ናብ ፖለቲካ ፀገም ክኾን ደይግብኦ ብስንኪ ናብ ፖለቲከኛታት ድኽመት ብስንኪ ናብ መራሕቲ ድኽመት تفترة تجمع زد الناي جبري جن حنت نجار تستأخل نجارنا حزي خلت أكلات مالت سبعة حيلتات باللنا دخنا أكل سامبدنا دخنا أكل دجنا جبرنا جورون كيردوتي بزع understand كي جورنا سمعتنا يتملختنا حزلنا أخناتات نايت بيح حق من جستري تقبله عفنقط ويدمات حق بدأ مخبار تفترة أورنت كي أكل بدحرت فت أورنت فترة نهزب تجري عدل حنت عدل وعلي بريتوريا تفرمو إذا وعلي بريتوريا زندقنا purposely دافرشة هيزبي دحرت حدقو عرسو دا قدامه بودن ودنو سلازي زبودن زي كل جزيك حقو وش عند حخونو بمنجست دا يجزع عند حخونو هيزبي دا يقدم عند حخونو رأي دا يقولون عند حخونو طولنا أنا نوصل نخل نس منجست تجاج أو جدلا بلنا أنا نقول نخل سلازي خلت حيلتات بلنا نقول عين خلينا تجري نجا إذا جدلا زي دفوت أرا environment دجنا نو بس إنك إذا جدلا زي دفوت أرا حدا تجري خلتنا من فلتة تعمل سبب كل الوقت ولا بز حزله مستنخالات كل اللي تنا يتبع تواد در لنا عد ملك وعدت أرنة تصنحوا بزح مسوعتي يا خفلة دمس هزوء هاجر كاد حنو بزح مسوعتي هاجر هاد حنو مسوعت خون هاجر هاد حنو ديك حد قادم تلين عدوان حوسدنا خالوت نارج حيلتات تبع كورد مصو وصر حدا بقدمة السلاف تصنحه هزوي تجريو زين زجروب زد فوت أراجين بتليتنا بوليتيكا مثل لاي زاو أندرلاين جبر الله دخل بتعمي بوزوح نا بوليتيكا رؤية عالم نولن خلفنا وين دقنا عوينا بوليتيكا فلا لا يتفتروا هم تجارو خزي لعلي عسرت شو منت بارتات النوا دي تجراي وش تمالتيو كل لاو بارتات إذا بسنكت وجلت فتر حساو نام بتتان حدا قاعد مننا هم كلن بوليتيكالي نام بتتان حدا قاعد مننا هم هزي نام بتتان حدا قاعد مننا بريسورس نام بتتان حدا قاعد مننا سلازي إتوم تصابعت حيلتات خلتها بالنا إجلي بالنا تيخلنا إكسترنالايز نقبرنا خيل دوش تتجري تفطر دنو بس إنك تنحوحات نقدم حزي صنح نحوحات مرحنا تدفطر شجير بوليتيكالي قلولا وفطر أجات مننا بوليتيكا وقلولا تدححزن دجنا إيكونوميكالي قلولا أجات محورا وقلولا أجات من سلازي دات مفتوحين نحمتنا حدا بمره درجة من قستو إذا تجري دجنا أكل هزو إثيوبيا مسروتو دمص هزو بتاريخ كلنا إثيوبيا تاريخ نحلوها كلنا إثيوبيا مزاجب تنحفتشنا بهايمانوت نولو بسنة قرص نولو بتاريخ نولو بكادادنا نولو بباهل نولو بعرت نولو بسنة طبب نولو من نشاو وي ملعليو دايو نحبنا تجراي سلازي حزب تجراي نا حزب تجراي حتى دا يخونه نا حزب تجراي دا يامنولو بتلاي دي مونغو حوحاتي دي فدرال منغستي يابلخا خلتهم مزاناو جبرخا أنت المجار تخكل يخوني هم من قصد وصلهم همور كنا أوام نجرج المجمع راك متصل جبوا نحن هم هزبين صور حد جبنا همور كنا هم هزبين صور حد جبنا همور كتو ندحن دحقنا يتيب أو نت ملك حزنا مكلاسو دي تهزبي تجري دعمتات سنسن دبل حيل مجمع ناوش تشجر مفتاحه ناوش تشجر مفتاحها بهاجر درجة دنا أو شجرات عندنا مسمون نخنا أنا نفتحهم مش كلهم يتبقوا يعني حواتنا خلنا أنا نفتحهم بهاجر درجة دوت إحنا تجمعات مالتهم سلازي هم هزو يتبقوا نتملك حزوك كالس خدنا هو بيتبقوا نتو تدار وقال مالته يخوني تتقرنت الفوت أرا خزل قرحنت النو تتقرنت إذا حيل زي حجوت مرج أكاديا كايد تتقرنت زي أي في الطريق صلهم سمين إذا كادي شوف تتقرنت زي في الطريق صلهم هيزوي أتالولو بترى بروباغندا أعجو هيزو موبلايز جور دابرخا كدايا زميت هندزر أكل هلكت أي في الطريق صلحون حزن دجنات مرسو داري أصل الصحبنا الله بتلاقي زمان سي حيلي بتلاقي كلاش تشوكم برخا TDF بهال حيلي قوامنا تجراي كل اللي بأخلاتنا هم نفلتهم TDF مالت دجنا ترجمه تجراي ديفنس فورس مالتي نا تجراي مكلاخلي سراوت وي سراوت تجراي مالتي سلازم بحق من قصتي تبي عندنا حنت كلنا على مكلاك يا سراوت وننا يدخلي
يتجبرنا تحبرة سمنا جن TDF دبهالو تا إنجليزية سلت خبره أيرد همز خالي شم قليل دبلشم جورو دردو أتوم هس أونت نجنا حنت معلت كلاش ندحزنا كاتمرتنا قارصنا نقصل بنا نموت بنا ولم حسوا من اللي فلطي سلازي بشمام دشقط اللو مناعسة يا حواتنا TDF دبهالو مناعسة يا حواتنا خلته ممارسات النوم حدا هزو حزم زحيل زموجد إذن دحل يقولوا إندجنا تاكلاش درويم دا شغل مخد كاتجرا إثيوبيا تسفح أو خلنا كتماتات إثيوبيا تبطنهم شغلهم هيوتهم مدحان وتي كوندخل قاتله توادرتي بارتات نولن تنت فخاخرت بارتات نولن مالتي يتريو تعلم تتوادر خاتجراي ممراح تهاجر ممراح قاتصلو دمصو مجمراك مصو دغبو منو هيز مدحان سلازي هيزوي ام مدحان افلالاي حساب كفطر ايولي إتي بيز إتي منشة تملعل نحس حتنايو هزب تجراي بدبرسه بتفناقله بدبرسه دا يخدم منكم الروحو سلازي عسرت شمنتو عسرا دو قالدو تباتات بنو عقم تجراي دحدت سوسو هامي غيرنا منا بهراوي حويتنا متصل خيل تا بهراوي تبل قال ما دحويت تكون نوا تا بهراوي تبل ترغم هزب تجراي دمشغار كون خل نو تدفنشن من اساي تجراي دمشغار كون خل نو تدفنشن إتي دهال كله تجراوي دمدحان كون وتي دفنشن تبيهراونت دبل إتبعاونت شفان كله كل وتي دفنشن ترى ده عندها سلازي مسرت قولهم على سكول النوم النجي أولهم سبيك محرات أولهم ديزك عسل كل النوم بتلي فاينانشال حجزوا جوب فاينانشالي تسجل مثلا محرسة أم حجاز نا جنزابي حسرت بالنوم محرسة جنزابي أم هذا بتعمل تتقع تروما زايد دخانة تروما بتروما تتقع محرسة إننا حصرت سلطناتات بمهاب نوحت سلطناتات بمهاب دانور دملسلو نورمالايز داد خونلو منجدي بتليتو بريتوريا كو تግራይ دانور تملسو دبل تحجله بمسرت تحج منجست دانور مملاسو دبل سلازي تي بريتوريا ابلاشو مسردنا او خزي هزي باعلو تግራዋይ دبحال امول عالم دنو تግራይ وشت دنو طرحته يخوني دمول عالم دنو تግራዋይ هزبي تግራይ دمشغار هزبي تግራይ دمدحان بهراوي موبلايزيشن وين نقناقي كاكايد خل نو دبل حساب ودنن كاسو موداتا مرحت هايمانوت تبطعم دحفر كحلفو لددلي تمالي تانكي بانكي دوننا اكالات بسنكنا بعلاتومنا بوليتيكا شجر تفطر طورنت يامرو حد صنح اكالات دي طربزا مصوم ديسكس تغبرلو مرحت هايمانوت ግን بسنكتانا طورنت ملعل غورم تطقعنادو ገለመለዶ دبل مخنيات خالي هلقت كامصلو كإثيوبيا أرثوذكس توادو بتكريستيان تجنسلهم ሃይማኖታዊ ክንፊ ሕወሓት ኾኖም ዳገልግሉ አካላት ነው ሁለን ከባቢታት ትግራይ ማእከል ደገበረ ሃይማኖታዊ መዋቅር ተዘርግሑነ ትግራይ ቃል በቃል ህዝቡ ወጀራት ንርኢ ከፋይ ንብል ይብሎሞ ዓበይት ዓዲ ወጀራት ኾዶም ናትና አካል ማ አይሕወሲደው ናሰብ አንደርታ ህዝብ ማ አይሕወሲደው ዛ ሃይማኖት ዚ ናራያ ህዝብ ማ አይሕወሲደው ዛ ሃይማኖት ዝብሎም ተጥይቁለው ዓበይት ዓዲ ወጀራት ኾዶም ትብሎ ወጀራት ተንርኢ ተጠዋይ ንብል ወይ ከፍልና አይንሰምዑኩም ይሐሳኩም ድብል መልሶም ሆሞ ስለዚህ ኃይል እንደገና ተማለ ጦርነቱ ያሰበ ኸጾንሑ ድዙ ኾኖም ውልቀ ሰባት ናምነት ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ውሽጥ ኾኖም ውልቀ ሰባት ተጦርነት ዳጓሃሩ ጾንሖም ሃም ተቋም ግን አይኾነ ሃም ተቋም ናግለሰብ ኢንተረስቱ እቶም ትግራይ ኸዝ ተወድዎም ድናው ግን በሰነድ ደረጃ ዶ ገለዶ ልክዕ ተቋማው መልክዕ ካድሕዝዎ خالي الكيت خالي ጦርነት ድሞጽል ዕድል ሰለዳ ማቻቹሎ እዞም ለደ ድሕረት መልሶም እቲ ሃይማኖታዊ ተልእኾም ጥራሕ ክሰብኹ መልእኽቲ ከም መሐላለፍ ይደሊ خناتو ኦርቶዶክስ እንደሆነ ኢትዮጵያ ድነ ኦርቶዶክስ ያሙነ ግብጽ ድነ አምሱ እስራኤል ድነ አምሱ ትግራይ ድነ አምሱ ምን ማፈላላ ያብሉ ኤርትራ ድነ ለአምሱ በሃይማኖት ደረጃ እንደኸርኻና ቶም ሕዚ ዋና ተቆስኹም አካላት እቲ ዶር ኦፍ ዘ አክሽን ብልናለ ንጽውዖም ንኽእል አካላት ስለድኾኑ እቲ ህዝቢ ቅድሚ ምውዳኡ ቅድሚ ምብራሱ ካቲ 2013 ዳጋጠመና ጸገም መልዕል ጎሮም ተጠብሎም ከሐሱ ክኸሉ ነውም ድብል ሐሳብ ድነኒ ዲዚ ምናልባት ሃይማኖታዊ ትሕዝቶ ሃይማኖታዊ ልእኽቶ ዘለዎም እንቶም ሰብ ሃይማኖት ንሕደጎ ምናልባት ዕሙቕ ኢልና እንድሕር ካሊእ ትርጉሙን ከህወና ስለዝኽእል ፖለቲካሊ ስለድሰብኹ ነው ይቅርታዚ ፖለቲካሊ ስለድሰብኹ ረዳሃና ብስም ሃይማኖት ሽፋን አዚያ ህዝቡን አንደርላይን ገብረን ኻናምነት በዓል ተኹርቶ ለው ሃይማኖታዊ በዓልና እምነት አክሱም በቀደም ይሓልፍ ጸንሑ ወሰንት ድበሃል ንሕወሓት መራሕቲ ድጸንሑ
تمالي هلكت هزب تجراي دعوجو كفلهم عجوهم دو خالد ملأختي نقالة سبنا سلة تجرا إذا أنت ندبلنا له إجلس على خاو إجلس فتاو خاو يتبيات بحال عادي إجلس بحال بهر دولو كحدا مراحي هايمانوت دين تصبيو سبختات سلدنا أو تمالكو مسلم حواتنا سيلي مالت ليكونكو توي بوليتيكانا حميقو سلالله ناي بوليتيكا حمق زمصو هايمانوت يكون بوليتيكات حواوش سلال صنحه حزبنا توصيت كم اللي يقصلل تم هايمانوت ليكاونت اللي قعريو زي هم تلو الخاي ملختي يدوم كبوليتيكا كوصنيوم يعطانا ايوا ምናልባት ግን ሰዋና ብፍላይ መንእሰይ ወለዶ ትሕዝ ዘሎ ብቱይ ኩናት እውን ሓሊፉ ኣብኡ ዝተወደአ ተወዲኡ ዝቆሰለ ኣካል ዝጎደለ ብዙሕ መንእሰይ ኣለና ካብኡ ሓሊፉ ካብኡ ዝተረፈ ድማ ኸዚ ኣብ ቁልውላው ኣትዩ ገሊኡ ናብ ስደት መሪፁ ተቐዲኡ ገሊኡ ኣብ ዝተፈላለዩ መከራታት ዝኣተወ መንእሰይ ኢሎ ኣሎ እሞ ምናልባት ሕማቕ ፖለቲካ ንክዕሪ ትኸዝ ዘሎ ናይ ሃዋህው ሰላም ከዓ አልተፈጠረ ናብ ካሊእ ኩናት ከየምርሕ አንተ እውን ትገልጾ ነርካ ሰላም ከዓምቁን ሰላም ክቅጽልን ከዚ እውን ተመሊስና ናብ ኩናት ከይናኣቲ ትመንእሰይ ወለዶ በዋናነት ኣውዚ ናይ ሰላም ኩነታት እንታይ መርገጽ ክህልዎ ኣለዎ እንታይ ስጉምቲ ክወስድ ኣለዎ ኢልካ ትሓስብ ጉድ ባይዞይ መንእሰይ በባህሪኡ ዝኩሉ ዳጋጠመ ጸገም ብሽም መንእሰይ ትሸቅጡ ዳርጋ 85% ለት ጸገም ትመንእሰይ ትሸክምዎ ታሞ ታም ቁስለት ታስንክልና ታ ስራጥነት እቲ ተስፋ ቆራጽነት ብዙሕ መንገዱ ትመንእሰይ ጉዳይ ኣሎ ስለዚ ሃም መንእሰይ በተለይ መንእሰይ ትግራይ ቁጽር ሓደ ክመጽእ ድግብኦ ናመንእሰይ ርኡየተ ዓለም ብሓዘ መንእሰይ ትግራዋይነት ሓድነት ድንእዎ ኩሉ ማእኸል ዝገበረ ናመንእሰይ ሓሳብ ካራምድ ክኽእል ነዎ ጠንካራ ድኾነ ኣወዳድባ ክውደብ ክኽእል ነዎ ትመንእሰይ ዋላ ፖለቲካዊ ኣወዳድባ ክውደብ ክኽእል ነዎ ተይትባታተነ ማሕበራዊ ኣወዳድባ ክውደብ ክኽእል ነዎ ኢኮኖሚካሊ ኣወዳድባ ክውደብ ክኽእል ነዎ ትመንእሰይ ስለዚ ቁጽር ሓደ ክገብራ ድግባኣ መንእሰይ ትግራይ ትመልሱ ዳታ ጸገም ከይኣቲ ትመልሱ ህይወቱ ከይስእን ትመልሱ ከይሕንክስ ከይቆስል መጀመርያ መንእሰይ ትግራይ ምኽንያታዊ ድኾነ መንእሰይ ክፍጠር ክኽእል ነዎ ኣና ክላሽ ሕዘ ተሸክመ በረኻ ድሓድር ኣለኹ ኩሉ ምኽንያት ናሞን ንልኡኽ ተበዳ ፍጹም ኣለኹ ራእይ ዕላማ ድበሃል ነገር ነው ሚሽን ድበሃል ነገር ነው ትጎል ክብጻሕ ድግብኦ ነገር ነው ስለዚ እቲ መንእሰይ ጠጠው ክሓስብ ክኽእል ነዎ ለማ አንተ እንድሕል ክላሽ ሕዘ ድጓጋእ ኾነ ድቃለስ እንድሕ ኾነ ተዓይነት ጸገም ካጋጥመኒ ድሞን ነፃ ዳውጽ ኣለኹ ድቲ ህዝቢ ጠቁም ኣለኹ ደ ወይ ጎድኡ ኣለኹ ደ ናብ ባዕለ ህይወት ጠቁም ኣለኹ ደ ጎድኡ ኣለኹ ደ ድብል መንእሰይ ካጋናዘብ ክኽእል ነዎ እዚ ናቲ መንእሰይ ሃላይ ቶታል አትሞስፈር መንእሰይ ቋጻጾር ክኽእል ነዎ ቶታሊ ካላዕሊስ ካብ ታሕቲ ትመርሕነት መንእሰይ ክቋጻጾር ክኽእል ነዎ ብመንእሰይ ትመርሕ ነዋ ትግራይ ብሓድሽ ራእይ ድንእዎ ሓድሽ ሓሳብ ድንእዎ ትኩስ ሓይሊ ለስለ ድኾነ መንእሰይ ህዝቢ ለካሻግር ስለ ድኽእል ካቶም ነባራት ልዕሊ 70-80 ዓመት ድገበሩ ልዕሊ 50-60 ዓመት ትግራይ ሰንሰን ዳበሉ ኣካላት ትግራይ ትረኩ ትግራይ ካሻግር ክኽእል ነዎ إذن حزب منسي دينا قصالي جنريشن كورنرستون بيز خونو كاغلغل اتنا حزب منسي بزلكع تودو سلا تግራይ حاسو سلا مصا جنريشن استنتنو تننو نمراو خنታት هم هاجر يكون هم عالم تردو اندحل داي تقالسغن نغان غوز منسي زي داشنግልና ተአትሎ نغان غود ወለዱ ወለዶ እንደገና ድዝ መንሰይ زي ያረጎም ምምዱዕሉ ስለዚ መንሰይ ትግራይ ካመርገም ክወጽእ ክኽእል ነዎ ካወቀሳ ክወጽእ ክኽእል ነዎ كسرح كخلنا و تقرأي تلحين سرح خاو بوليتيكا سرح كادلو نالمعات سرح تكادلو ناصتا سرح تكادلو تقللا تبهالنا لمعاتاو سرحتي سلدا دلو تقرأي زماني سي بقرصنينت سويل مخنياتات بمدردار قلمله تيخوني تمني سي تودو نامني سي رؤيه عالم حزو تعالم تطلو تي هاجر تطلو تمنجست ددلو تحقد فقدو اودادوا تخاتلو تودو كقالس كخل نو تግራይ ነፃ ወፃ ዲድ መንሰይ ሓይሊ ትወድቕ ትኽእል ነው ወደ الحሳብ ድነኒ ምናልባት ካብዚ ሉይ ፖለቲካዊ ሁነታት ምስ ትግራይ ዝተተሓዘው ጽንወልሞ በሃገር ደረጃ ብፍላይ በአዲስ አበባ ሓዘሎ ናይ ከተማታት ምዕባለ ከም ትትዕዘው ወይ ብፍላይ አዲስ አበባ ድማ ካብ ገበታን ሸገር ወይም ድማ ማዕድን ሸገር ዝጀመረ ማዕድን ወለዶ ማዕድን ሃገርና በለቀጽሉ ሕዚ ከተማ አዲስ አበባ መርአያ ጽባቀ መርአያ ስማርት ሲቲ ወይም ዘመናዊነት تخونوا الكتمان نخونة مسألة
ቀደማውን መንበሪ መቐመጢት ዲፕሎማስያኛታት እያ መዋጽሕ ዝተፈላለዩ ዲፕሎማሲ እያ ሕዚ ድማ ናቐጸለት ትኸደላ እሞ እስቲ ናይ ከተማ ኣዲስ ኣበባ ምዕባለ ጽባቐ ንኻሊእ እውን መርኣያ ክኾን ብዝኽእል መልክዑ ዝተፈላለዩ እዋናት ንድሰሲና እሞ ከመይ ኢኻ ትዕዘቦ ንስኻ ብዓድና ኸ እንታይ ትምኒት ኢኻ ትገልጸለይ ብጣዕሚ ደስ በሃሊ ሕቶ እዚ ፍሽ ኣክቹዋሊ በዓል ዋና ለስለ ድኾንኩ ካብ 2015 ጀምሩ ዲቲ ና ኮሊደር ልምዓት ስራሕቲ ለ ኣመራርሓ ኾነለ ባለሙያ ኾነለ ያ ስራሕ ኩሉ ድመፀ ስራሕ ስለ ድኾነ ባይዘወይ ብህይወተ ካድ ኾርዐሎምና ካድ ሓጉስኒ ስራሕቲ በተለይቲ ሕዚ ድስራሕሎ ትቅድም ሕዚ ትሰርሑ ንኣዲስ ኣበባ ና ኮሊደር ልምዓት ስራሕቲ ተሳታፊ ብምዃኑ ኣም ሓደ ትግራዋይ ኣም ሓደ ኢትዮጵያዊ መንእሰይ ድኾርዐሉ ሓደ ስራሕ እዙ ስለዚ ዳ ትሕቶኻ ትመጽእ ለና ናስታውሶና መጀመርያ ሃብ መንግስቲ ብመንግስቲ ደረጃ ና ኮሊደር ስራሕቲ ንድፈ ሓሳብ ትቕረጽሎና ዳ ስራሕ ትእተውሎ ስማርት ሲቲ ስማርት ፖፑሌሽን ስማርት አይዲያ ድብሉ ብዙሓት መግለጽታት ጸንሖሞ እሱ ሓሳብ እሱ ሕዙ መንግስቲ ዳ ተግባር ተኣትሎ ድጸንሑ ፈተናታት ክዝርዝረልካ ይኽእል ታሪኻዊ ቅርስታት ፈርስለኡ ህዝቢ ይፈልስሎ ኣወራ ብኣወራ ኾኑ መንገድታት ፈርስለኡ መሰረተ ልምዓት ፈርስሎ መስመር ቡምባ ማይ ፈርስሎ መስመር መብራህቲ ፈርስሎ መንበሪ ገዛ ፈርስሎ ድብል ብዙሕ ፈተናታት ጸንሑ ሃይማኖታዊ ፈተናታት ጸንሑ ና ባንዴራና ስእና ልዕል ንኽእል ብዙሓት ፈተናታት ሓልፉ መንግስቲ ብድፍረት ኣትዎ ብድፍረት ትእተውሎ ያው ትሰርሑ ድኖ ኩላትና ርኡይ ነገር ስለ ድኾነ ኣና ብዙሕ ምዝርዛር ኣየድልየኒ ዳ ተግባር ትእተወለ ግን ሃም ተመክሮ ክውሰድ ግብኦ ስራሕ ካብ ከተማ እስካብ ወረዳ ብማእኸል ደረጃ ድመራሕ ኣመራርሓ ህዝቢ ባለሃፍት እንደገና በአጠቃላይ ና መንግስታዊ መዋቅር ና ጉልበት ሰራሕተኛ ተይቃረይ 24 ሰዓቱ ትስራሕ ትሰርሑ 24 hours per 7 ኣዲስ ኣበባ ኣመራርሓ ተኾይንካ ኣዲስ ኣበባ 24 ሰዓት ኢኻ ትሰርሕ ዕረፍቲ ድበሃል ነገር ኣይደ ስለዚ ብውሕሉል መንገዲ ስለ ትድሓዘ ኩለን ትነደፋ ፕሮጀክትታት بدأي من محمتها دعوارح دود اللي خناتات بنا تعزمنا نعملت بياسان وسد نخلنا بياسا هم عينت جزء تصنحه ودياونو دوشتي عمت مولو أي مثلني وعمتي توسنا ورحي ودياون تستاهلوا عدوا مزيم موساد نخلنا ودياونو 4 كيلو موساد نخلنا ثم ناكل يدر المعتقة كبنا ونز رأي نخلنا تخذ ونز دارشات وهلج أفكار أفاد صار سرح له سرح من رأي نخلنا إذا أنا يأخذ منا فش من رأي نخلنا سلز خلت نجاري حدا فتنة خلاص كواليتي مسرت الجبرة سالسا عندنا سيفين تنا فاينانشاوي في الست سيف بالخونة من جدي بخنات ريولو صرح الخونة تاتقولنا بعسرة شو عطي عم تستوصل الحونها حنت بروجكت تسرح عماو تتوسد هندي مصنع هندي سركي هندي مئسار هندي سحب قطط يا قاتم اليوم ديزينا كوليدر لمعات سراحتي إجالة ديزاين على معات سراحتي زاو قرشي أباخو نتوه لتعسر سمعها تفلترا تفلتر إذا أنا لم عاد سرح التزاو إذا أنا كل يدرنا لم عاد سرح التزاو بحمش توه حتو الداية تجبع بحد عمت توه الداية تجبع خلت عمت 3 عمت أقصر وديفيل زنا سمعها تفلترا تفلتر فيش لما أنت دزت صنحها دحر حدا ورح سي أمسن دحر خال نجر الصرح وخاتبني سلذي بدفرت بمويا بقرص النت بهاجراو النت بفقر هزوي بفقر عدي سلات سرحت خناتات بز درجة زبصحنا لنا كاسوتنا حزبي رورو هم تمكرو كوسد نو ولا كاين مجمرات حزبي يتردو يصنحو دحرت حزبي دحميد بالحمق عدي انا مرهم تصنحه دبل شو شنت بيت انا مرهم تصنحه بقى تتمصلخا بطعم دمحلاف بعرسو افنጫኻ دمحلاف دخلك كبابتات እና መንደራቶም ጸርሖም እሱ ጽርግርግ አብሉ መንግስቲ ኮሊደር ልማዓት ብሎ አልምዑ ድቶም ነበርት ድቶም ሕጋውያን ነበርት እንደገና ድምጥኖም ገዛ ህው እፎይድ ወሉሉ ኩነታት እንደገና ተፈጥሩ ናብነት ካዛንቺስ ሙሳድ ንخلበና ሃም መንደር ሃም ማሕበረሰብ ትልዕሉ ካዛንቺስ ነበር ማሕበረሰብ ዘን ኮንዶሚኒየም ተሰርሑቱ ወት ህዝቢ ስለዚ ውልቀ ሰባት ናብነት ሃምዚ ተሰራሕሎ ተወሰነ ፐርሰንት ተወሰነ ጉዳይ ክኽእሉ ናብነት ሕጋውነቱ ደያማል ሓይሊ ኖት ካሪድ ነበር ሰብ ክልክ ክኽእሉ بسلكعت لمدخايو مندر نوت لمدخايو محراوي تسسر نو استاتستات توسنه تتيزبي دحدور مقريتات صنحهم بتسعاتسو حز خون خاطر لا خايو كد هامسو بحال ነገር አይዶ አዲስ አበባ ከአዲስ አበባ حلف እንደገና ሁሉን ክልላት ኢትዮጵያ ብዳይ ክልል ትግራይ
تمكروا وصل عند سرحات وين سمرة بكوليدر لمعت سرح تقدم أي وعطا سمرة كاد سوا عشان قدم أطعم مالتي بيت كواليتي هواسا بحر دار قرفه بصور لا عمتش سلر خونة بوتا أربعة منش قرفه جماح دقو أداما هم سلسلة إذا لمعت أو سرح تزيق على السرح يخوني تقرأ يخونهم كنت أولا ميتشتو أبي أحمد صرح له سرح نابليش اللي تسرحه أبي بقول قال ملا بقى عم بقول قال أي خوني هذا سورس أوف إنكم ناتوريست مسحيو خالعت صريته حلوة كتما أتفتر لك ستاندرد حلوة بايزوي أدي سوا مالت نا إثيوبياوان بيتشا خونتي نا أفريقيا مدينة إثيوبياوان ببحرنا يا إثيوبياونت ينسى نايدو we are pan Africanist نا أفريقيا تمثالت سلر خوننا سلزي دا أفريقياوان تمتن كتما أتسرح لك أفريقيا حرت رزق كي تكلم دي أنا يتقاومها مصال حتى استوسوا خافش سلزي توأكل دللي إتي خزيد سرح له لمعتاوي سرحتي بتعمي وتسيتاوي بتعمي تاريخاوي لك حمنا حاولت أخصم لك حمنا أبيات كريستيانات لاليبلا دحري بزوح عمت زولدوزي حالفون دجنا بتاريخ دمكحول خناتاتو الفطور لنا إذا تمكرزي كسفحفح خلنا أو دبل حساب دنني علالنا نقصلي وهايل كروس من البات بزعوا كوريدر المعاتي قاطعلن صنيحها አዲስ አበባ ካብቲ ዝነበራ መልክዕ ካብቲ ዝነበራ ገጽ ካብቲ ዝነበራ ናይ መነባብሮ ናይ ማሕበረሰብ ኣነባብራ ብዝቕይር መልክዑ ብዙሓት ገጻታ ብዙሓት ኣከባቢታታ እቲ ኮሪደር ልምዓት ለሚዖም ዝተቐየሩሉ ዝረአየ ኩሉ ዝምስክረሉ እዩ። ኣብዚ ቀረባ መዓልቲ ናይ ውድብ ሕቡራት መንግስታት ዋና ጸሓፊ አንቶኒዮ ጉተሬዝ መጺኦም ሰሚዕኻዮም ትኾን ኢኻ ብቐረባ ኣብዚ ይዛረብዎ ዝነበሩ ዓይነ ውፂኻ ዓይኑ ንዝርኢ ኩሉ ሰብ ناديس أبا أنا كمسكر الله يخليه بناي صحي برهان فتنة ويمكن الطافة تغير زلا كتما أيالهم يزاروا بتصنيهم من الوقت زناي كتما من نوابرو ويمكن أي كتما ملك كان مغيار حاسيو مسح تريزم والناي مخان عدل له ونابنت بيت منجستي بهراي بيت منجستي قدم والنيرو حزب بز نعودة تنياتات بز تعمل كعو تسريحو تحديثو علاوي تمرقو خبت خوين الله قالوا تاتلو بهاجر درجات تاريخ أب جندر تاريخ يوم غورغورا تاريخها تم قالوا تفطراوي ملكعتون ناي مقلع ناي مقلاص سرحتات ناتسرحيهم بفلاي بدي سابا سلازلنا ግን ቶም ናይ አዲስ አበባ ናይ ምጽባቕን መባጽሕ ቱሪዝም አምዃንን እዚ ካብ ውልድ ወለደውን ንኽሰጋገር ብስሩውን በጻሕቲ ውሽጢ ዓዲ ትባህልና ንክምዕብል ዝህልዎ እጃም እንታይ እዩ ያው ሃምት ገለጽካዮ ጉተረጽ ገለጾ ለመንገድ ጾንሕ ቢዮንድ ዘ ስፒድ ኦፍ ላይት ይሉ ገለጾ ነገር ነይሩ ትክክል እዩ ስለዚ እትና ኮሪደር ልምዓት ድፈጠሮ ጸጋ ሃም ከተማ ዓውይና መስሕብ ቱሪዝም ትፈጥሩ بتعم درجهم دحلو أدراشاتنا وعلم لخاوي أدراشات ناوية عدوى موزيم عدوى زيرو نحوسدنا بمليونس الكاري أدراشو على ما كفاوي سبسوات كايدلو بمليونس بساعات دي كاري أدراشات ومتفطرم دنا أو وش تعدين دجنا تفعلوا هاجراوي أجندات تكون خلوهم تفعلوا مرعات تكون خلوهم بزح نجارات السو ديس قوم الخناتات تفطرنا عوينا سورس اوف انكم تفطر دنا كاس حلفنا عندنا تم مزناقعت بلناني يتقصنا يوم نمصانا مزناقعتي ارياتات عندنا عوينا فاينانشالي ريسورسهم خونم دنا بقلل كون خدخا كلنتن كوليدر لمعات لمعه كبابي مناسي تدراجهم كاميرامان حزم حنت فوتو برينت يغورو العلود مهاب 4 قرش 5 قرش مدقبلخا بحنت فوتو تليجرام قال دحلف لها معناته اذا بعرسو قال لسرح كي مسلك بطعمي اواጭ دخونه نامنا اسي سرح ادل كفتح دخيل سرح تفطر دنهم بحرو كلهم بوتاتات እንደገና ናብነት መዘናጋዕት ቦታታት ኳስ ሜዳ ንብል ንخلበና መጫወት ህፃናት ንብል ንخلበና ድዮድ ቁጽር ናጽሬት ሰራሕተኛ ድዮድ ቁጽር ጥበቃ እቶም ሜዳታት አካሪው ድጥቀም መንእሰይ ዓውይና ስራሕ እድል ትፈጥሩ مسحو توريزم እንደገና ዋላ ካደገም ማሕደጎ ካኻሎት ከባቢታት ኢትዮጵያ ዋላ ነባራ አዲስ አበባ ኾኑ ገንዘብ ካፍሉ ድሪ ናብነት ሳይንስ ሙዚየም ድሕኸድኻ ትከት ቆርጽ ካኻ ድሪ ስለዚ ሓደት መንእሰይ አልባሌ ቦታ ከይውዕል ድሓሽሽ ድጫት ድሽጋራ ከይውዕል ድቶም መዘናግዕቲ ቦታታት ስለ ዓዱ ስለ ታሪኹ ስለ መንነቱ ሩእዩ ተሓግሱ አድንቁ ክወጽእ ሓደ ዓውይ ነገር እዩ ካለይ እንደገና መንእሰይ ስራጥ ኾኑ ከይቅጽል سراح تفطروا اللي عدلوا تفطروا
ካፍቴሪያታት ተኻፍቶምኦም ደረጃኦም ድሓለው ሽንት ቤታት ተኻፍቶምኦም ደረጃኦም ድሓለው ሻወራት ተኻፍቶምኦም ሎጃት ተኻፍቶምኦም ስለዚ ዞም እንደገና ስራሕ ዕድል ፈጠራኦም ድትመንእሰይ ስለዚ ብሓፈሻ ጥቕልል ብልና ትርለናዮ ብመዳይ መስሕብ ቱሪዝም ብጣዕሚ ልዑል ግደድ ንእዎ ወይ ድማ ልዑል እጃም ድንእዎ ስራሑ እዚ ምዃን ለኡ ካብ መጀመርያ ዳት ስራሕ ትእተውሎ ሓደ ዋና ቁልፊ ስራሕ ወይ ድማ ቁልፊ ተግባር ትብሉ ትድሓዘሉ ና ኮሪደር ልምዓት ታ ከተማ ዓርሳ ብዓርሳ ብበጀት ደይትፅጎመሉ መንገዲ ምትእትታው ደይሉ ባዕላ ሶርስ ኦፍ ኢንካም ኾና ታገልግሎሉ ታ ከተማ እቲ ማሕበረሰብ ካቲ ማሕበረሰብ ይኹን ካደገ ይኹን አጠቃላይ እቲ ከተማ ናባዕሉ ሶርስ ኦፍ ኢንካም ሃልይዎ ካና ፌደራል ኢድ ጠባቅነት ትላቁ አዲስ አበባ ባዕላ በባዕላ ትመሓደረሉ መንገዲ ትቃርጹ ስለቲ ድመጽኦ ደስ ደረጃ ዘይ ትወጽሕኖና መስሕብ መዳይ መስሕብ ቱሪዝም ብጣዕሚ ልዑል ስራሕቶም ስራሕሎ ድብል ሓሳብ ድነን እቶም ዘለውና መባጽሒ ቱሪዝም ካባና ካብ ውሽጢ ዓዲ ሓሊፉ ብብርካ አህጉር በአፍሪካ ደረጃ ውን በዓለም ውን እዚኦም ምልላይ ዘለና ተራ ዘለና ናትና ብርኪ ናይ ምልላይ ብርክና ከመይ ኢኻ ትገልጾ ብቐጻልነት እንታይ ክስራሕ ኣለዎ ትብል ንስኻ ውን ኣብቲ ቦታ ከም በዓል ሞያ ኮይንካ ውን ትሰርሕ ስለ ዝኾንካ ብጣዕሚ ጽቡቕ ብጣዕሚ መሰረታዊ ሕቶ እዚ እቲ ዝስራሕሎ ስራሕ ዘመን ተሻጋሪ ስራሕ ምዃኑ ያው ቀዳም ገልጾ ክልኻበ ስለዚ ኩሉ ዜጋ ኩሉ ኢትዮጵያዊ በተለይ ነባሪ ከተማ አዲስ አበባ አምባሳደር ከተማኡ አምባሳደር ሃገሩ ኾነ ክሰርሕ ክኽእል ነዎ ባይ ኔቸር ናተፈጥሮ ጸጋ ድንእና ሃገር በአ ኢትዮጵያ ማለት بتفطرو بتعمي تعدلت عدوا نصوه ما ينقوا نصوه أير نقوا نصوه تخل نقوا صرح كل وقت دخل محورسه نقوا قرّات الخونة محورسه نقوا بحد النوت ده يدرادر محورسه نقوا نوعلو بهلي تاريخ قانقا كل مدايو ملوء دخونه محورسه نقوا ده يتبرز بهلي نجنا نقوا حزتي متى بهلتات حد دبلاشو ونجرات نقوم جن دات انتن حتملسها سكع حزي بتعمي نخرع علم بهلتات نقوم صوز إيتي سرح له تاريخاوي لمعاتاوي سرحتي ترجم كلهم دا جنريشن كحلفو كازد لعلى لخالق نسرح ندخل خونا هذا إذا خايلو كتحاور كخلنا ديتي سرح تساتافك خون كخلنا تملكات بيتشات خونا يولي عدناق بيتشات خونا يولي بعال جزا بعال وناو سلازي هم بعال ونا متن تساتافي دخونه جنريشن كفتر كخلنا خالي إيتي بسرح له سرحتي دخالي محورسه إذا عدل زي دايره إيه إذا عدل زي دمرأي عدل دياجني محورسه من دجنا إتسرح شاط أي دخونه محورسه في الترك خلنا أمباسادر دخونه محورسه في الترك خلنا أديس أبابا دنو تخونتات بقى بسنة سرعة دالله لمحورسه في الترك خلنا خزنا تكنولوجي ساعات بتعمل موتشا خزنا أنا بيا كل سو غازتنياو كل سو تنتانو we are in digital world مالت أب digital عالم سلدنا أنا من داس أجمع خونتات هايلي سلدي كاتي دايربح غزي كاتي دايربح كونتاتي فاينانشال ولا تغزي ولا يابخنا كوعل ناديس أبابا ገጽታ ካፋለጥ አዲስ አበባ ደይፈልጡ አካላት ካደገመጾም ጎውኒዮም ሶርስ ኦፍ ኢንካም ኮኑ ካፋለጥ ክሰርሕ አዲስ አበባ ብስራሕሎ ስራሕቲ ዲቲ ስራሕቲ ዳቆሽሹ ወይ ዳባላሹ ነገራት ክከላኸል ቀላል አይሆነ ተጠቀመላ ማስቲካ ሱኢልኻ በዘፈቀደ ምድር ባይ ትክክል አይሆነ በአግባቡ ክትቀም ክኽእል ነው ማለት ቲ ጽሬትና ተከተማ እንደና ሁሉ ማህበረሰብ ሐላፍነት ስለሆነ ስለዚህ ከተማ እንደገና ጽሩይቲ ምዑልቲ ሱልጥንቲ ድኾነት ከተማ ትፍጠር ንኾና ና ሁሉ ሰብ ሐላፍነት ና ሁሉ ሰብ ተሳትፎ ስለደሓትት እዚ ክሰርሕ ክኽእል ነው በተለይ ታ መሰረታዊ ድሓተት ካን ግን ቶም ዝስራሕሉ ስራሕቲ ኣብ ምፍላጥ ግን ዲሚኒስትሪ ሚዲያ ብቻ ዲመንግስታዊ አካላት ብቻ ደረብኻ ድሕደግ ስራሕ ስለደይኾነ كل أكل نوعل جامك واسع خلنا ودي بالحساب دينا. صبح باي وجن عدالي يوم وين لما عند حزام زنور كحطة تعزم المسلو هاي الكروس من الوقت يقارن نجرت ولا نجرت هاليو كتوس سخت غيرها بمداي باي مدايجن ودي لهم. يغني الليل قرية نجر الليل يعني خون للو هاجراونتنا نفتو عدنا نفتو هاجرنا نفتو حقي دنبي سرعتي بأقوى ونخبر وتمت جمامرم دنا أول معتاو سرحت ndegena بتلي هام تجارو تومكرو منان وسد جبنا تومكرو وسدنا كلن وردات التجراي كلن طابيات التجراي كلن كتمات التجراي
ተጠቀምቲ ናልምዓት ኮሊደር ክኾና ኩሉ ትግራዋይ ብትኹረት ክለዓል ክኽእል ነው ወድብል ሓሳብ ወድነኒ ሕቶ ትግራዋይ ክኾን ድኽእል ሕዚ ሕቶ ልምዓት ክኾን ድነዎ ኮሊደር ስሩሕልና ክኾን ድነዎ ሎጂ ሰርሕና ክኾን ድነዎ ድብል ሓፈሻዊ ሕቶ መልእኽቲ ድነናተ እሺ ክብረት ያበለይ ሃይለ ኪሮስ ረዳይ ንዘነበሩኒ ሕቶታት ሓቢርና ንምውጋዕ ፈቃደኛ ኮይንካ ኣብዚ መፂኻ ኣብ ኣምባሳደር ፓርክ ዝገበርናዮ ዕላል ነዚ ዝመስል ነይሩ ኣዝየ ዘመስግን እሽም ተመልከታ ኣዝየ መስግነካ ክብረት ያብልና ክቡራት ተመልከትና መደብ ውራይና ኣብ ፓርክ ኣምባሳደር ወይ ድማ ኣምባሳደር ፓርክ ኮይና ዝገበርናዮ ዕላል ምስ ሃይለ ኪሮስ ረዳይ እዚ ዝመስል ነይሩ ንስኻትኩም እውን ምሳና ፀኒሕኩም ሙሉእ ትሕዝቶና ስለ ዝተኸታተልኩም ኣዝና ኢና ንመስግን ዕላልና ከም ዝፈተኽዎም እውን ተስፋ ይገብር ኣብ ቀጻላይ ሰሙን ብኻሊእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰናይ